چیف کمشنر آف مردم شماری ڈاکٹر نعیم الظفر ءَ پاکستان ءَ برجاہیں ہپتمی مردم شماری ءِ درگت ءَ پریس بریفنگ داتگ۔ وتی پریس کانفرنس ءَ چیف کمشنر ءَ گوشتگ کہ مردم شماری ءِ کار مرحلہ وار برجاہ انت۔ سرجمیں پاکستان ءَ منصوبہ بندی ءِ درچ ءَ مردم شماری ءِ کار سرجم کنگ بیت۔ آئی ءَ گوشتگ کہ بلاکساں بہر ءُ بانگ کنگ ءَ چہ مہلوکاں تاں رسائی ارزان بوتگ۔ چو ہم بوتگ کہ بلاکس گیش انت ءُ مئے گورا لسٹنگ ءِ وہد ءَ کساس برز ءُ جہل بوتگ، بلے مئے دراہیں انتظامات سرجم بوتگ انت۔ اولی بار لسٹنگ ءِ ہلاس بوتگ۔ نعیم الظفر ءَ گوشتگ کہ چولستان ءُ تھر ءِ وڑیں دمگاں کہ اودا آبادی رقبہ ءِ لحاظ ءَ چہ کم انت، اودا ہم کور کنگ ءَ انت۔ فقط ہما دمگ کور نہ بنت کہ آ انتظامیہ ءِ نیمگ ءَ چہ مکن کنگ بوتگ انت۔ مکن کنگ ءِ دو سبب انت، یکے حساس دمگ انت، سیکورٹی ایشوز ءُ دومی رسائی ممکن نہ انت۔ پریس کانفرنس ءِ گڈی وہد ءَ چیف کمشنر مردم شماری ءَ لسٹنگ ءِ کار سرجم بوگ ءِ سرا افواج پاکستان، نادرا ءُ صوبائی سرکارانی منت گپتگ کہ آہاں کار سرجم کنگ ءَ اہمیں کردار ادا کتگ۔ وش نیوز، اسلام آباد۔